فلون إثمثان تيستمثين الحباب غادي توالين أنصوف يسون أرغورنا أنصوف يسنا أرغرون لكن النوم نتولي تدويل تكي من قار القهوة ندقاسي أقلان غالد غرون نغن تكلت النظنين تدويل التجديد سكي أكن أماكن أم تدويل تعدان نيود يرانا يمثنا فريد وكذا يمثنا محمد قواني محمد ذاك يعني محمد وين لنا ساقي موندول وكذا محمد أسفن داير نتمنى نساعد ديال الوقات إيجرزن يرانا أسن جدا محمد أديويون شنا نغال نس قرداش هي تمثال خاطر ساكي فريد يبوين غد الشهاده ينس أس نكمل افتيشي يزديف كاسيدي ربي هذا نغال تشكي يحون في الله يحون وثغليه ضارا يحون في الله يحون وكيتسجر يحون في الله يحون وثغليه ضارا يحون في الله يحون وكيتسجر عسولي يحزن يرمل سيدنا عيسى كيس فرحان ورس قارب ريض يضوي ورس قارب يسوي
قاسوليك يحزن يرمل سيدنا عيسى كيس فرحان يحون في اللاك يحون وثر اللي ضاران يحون في اللاك يحون وكيتسجل يحون في اللاك يحون وثر اللي ضاران يحون في اللاك يحون وثر اللي ضاران. امين امين سيدي ربي مقران صحيت دم حند ثنميرت نون ثنميرت فريد ولد الشيني قلاك ولا مزايك وي وي شكان يعني باش تفضل الماكسيموم كيقارنا سكوا ولا سيدي ربي هذه محنين فلانا يتحنوا ولا ذوي نكرم الخيرس كان غلا صحيح خاطر نتا فاتنا بغير كان وقبل دوغال غرغور شي خاطر تقول تاعنا كدوغال الشهاده هي شي وكنا غد تكمل فتوك شي كيف كسيدي ربي القديش تقدشوا وقبل سكا صوضي محمد يديني يعني ما مزمل داود كان اول نغسين افشناكي دي بودا محمد ماشي نسيتي خدمنا الشنايكي خدمت واقيلا بوالام دي تزواري وكلاني وقبل كلاني هذه لين عطاسي مسيحيين دي ثمورت هذه لي زاني 80 ميم فوار 70 تصايكي هذا اسم مجتهد ديالي تجميلت اسكرا بين دي سوالين اما دي مسيحيين اثمثنا تيستمثلنا الى دي مسيحيين اتصل عوامكي اتصل اسمي ونسلارك سل المسيح دي ثمورتنا البركه المسيح فلاسن اخطر طفن ديال الايمان يرنو مازال الطفن لما تقارا وكيد الوعد المسيح يعني امرزك بنا يطفن لما تقارا محمد مثل ساد كان كاسيني مسلينا خطر هذا الحاجه فريمون الشون اللي قلت ديون سي لو شون تواخذ من كذا مزوره ça m'a touché, ça me touche toujours. Je pense que ça touche tout le monde. نوديك نود عندنا السواح نفشل، نوديك نود عندنا السواح نغليو يغلب الذنوب، نوديك نود عندنا الكوراجمون، نوديك نود نقولنا السواح تضيق في اللاس من يضاق. معنا الشونيكي غادي يستفهم لكن سيدي ربي اللي يدنا توجور سيدي ربي ثمنا قلا وتشجرها ويحملها ونسال ثم غير مدن مكي توالين معنا نزرم كي غادي توالين نتا دونك فريمون سي ان شون كي غادي تسران ماشي كندير معني تاريخ الدار كيفاش سيدي ربي نغير نفتم ولا اسم حتى ناض الحنان سيدي ربي وي حنان الحنان اسم القران يعني وسورتو كندير يون ديك مزيان توري قومنا ستان اونسيان قداش واش نولد عندنا لك لي مومون دا حوايج فريمون مسرينا كميكيا الشنايكيا سي انسبيري حاجه فريمون روحنا ربي يزيد كاين مسرينا كاين وزنان دي مسريين يقلان قهليلان يقلان المثول فريمون سي شاك فوا سي الحاج يسجهدن الطريق غير فير معناتها الطريق غير زاد لكن ربي مازال الا يدنا فريمون ثاني مثلا محمد خاطر يا ولد سيدي ربي قارض ما بفاك يماك جانك نكيني وكسجا غاره خاطر سيدي ربي ذا ماشي دي قلا كنسي هواني لي نغفل كنسي هواني لي نسخسر كنسي هوان وغال الدفير نتا يزكا ذيني لا يضلي لا غسا ايلين يلفدا ويتبدل راه كيقارن ميم سي نو سوم انفيديل لوي il demeure fidèle car il ne peut se renier lui-même يزمير هذا كريمانيس يزمير هذا كر العاديس بلا لا غير بن ولا غورشا فريد كندنا لنا سيدي ربي يحول في الليل خاصك يبغوا الا وساون الا ديما يديش يفكاي شافود تكمل الديل قدشي هذه تقول تاع دان تحكيض امش ثم نصر المسيح امش كي دي جفد سيدي ربي الغرس اخلاك مازال كارثه شحال سنين تورا تصيقيا 88 دقسيك يعني اخلاك دي 26 27 سنه هكا ومازالك تفضل ديال المسيح يتني بلاش تصادت تسواني وارم صادت تسواني هاتن دا ثني سواقيلا والصوت غاره وصيغاره مش هادي نظام يقارن شغل اوخلا الغاره اوخلا الغاره القيمه ديال المسيحيين خاطر تصي المسيحيين قارن داك يوخلا الغاره هاد السوق سيدي ربي دابا بات معنا صلعنا ينس سماحيس تغرض ديما غورس قلاكيس هكا صحيح يعني في كيت توشي جالز الماضي سويسي تقدشل فلاس زمر ضغط حكو فلاس زمر ضغط نضي سميسا
Alors, Smith, le mime, Zara Strobeli, on n'a pas l'habitude d'entendre. والفرن يعني نسلكي الميم كيما سي- ولكن ميم C'est des expressions corporelles. On raconte une histoire en utilisant le corps que Dieu nous a donné. Donc, comment j'ai commencé, je dis à mes yeux, c'est accidentel, mais je pense que c'est Dieu qui a tout. Voilà, que c'est lui qui connaît notre avenir, notre passé, notre présent. يبغى نروح en vacances. On voulait être en vacances quelque part. On s'est retrouvés dans un camp chrétien. Moi, je ne savais pas que j'allais faire du mime, j'allais faire de la danse, j'allais faire du théâtre. Comme on avait... حاجه والسنظار كان جنب Moi, je voulais passer du temps avec des chrétiens. Je voulais passer 2 semaines quelque part avec des chrétiens. Je me suis retrouvé dans un camp où c'était un stage intensif. On prenait des cours. En fait, ça vient du mime Marcel Marceau, qui est très connu dans le monde. Ça s'appelle l'école Marceau. Et on faisait des cours du matin de 8h jusqu'à 18h non-stop. Donc c'était intensif. C'est un peu comme la danse classique. C'est toute une maîtrise, comment maîtriser chaque expression, etc. C'est comme un langage. يعني تهضر كان كيسهم بلا ما تنتقد سوهي بلا سوهي إيه. الكوري كيبني سيل تسعيني خدم غير كي جيست يهضر نسينا qui raconte le Taqsed. Taqsed, voilà. En particulier, nous, on raconte ce que Dieu a fait dans nos vies, des histoires de la Bible pour les rendre visibles, audiovisuelles. Voilà. Et pendant les 2 semaines qu'on a passées là-bas, je disais à Martina, c'est mon épouse, je disais pourquoi on est venu là, je m'attendais à autre chose. Et c'est on est resté parce qu'on a payé le séjour, c'était à l'étranger, donc c'était en Hollande. Et dans la 2e semaine, où j'ai senti Dieu me dire, Farid, tu vas le faire pour moi. J'ai senti ça pendant les cours. J'étais aussi touché par ceux qui faisaient ça. Après, ok, là, donne-moi la capacité et les moyens de le faire. Là, je veux m'engager. Donne-moi la capacité. Je faisais de la boxe, je faisais de la boxe anglaise, la boxe thaïlandaise. خدم السبور خدمة على السبور. J'ai arrêté d'ailleurs pour une seule raison. Une fois, quelqu'un m'a offert le livre « Que ferait Jésus à ma place ?» Et quelquefois, sur le ring, en train de taper, on était en sang. Tout ça. Et j'ai senti à l'intérieur de moi qu'il fallait que je stoppe net. Quelques temps après quand je me suis engagé dans le mime, on l'utilise pour 2 choses. Donc on a fait aussi de la danse, etc. Déjà pour adorer Dieu, parce que Dieu nous a créé être entier, corps, âme et l'esprit pour louer Dieu, de toute notre force, âme et pensée. Donc on a utilisé, moi et mon épouse, parce qu'on fait ça ensemble, tout notre être pour soit raconter ce que Dieu a fait dans nos vies ou ce que Dieu veut dire aux gens à travers sa parole que nous avons reçue. C'est très lié parce que quand je raconte mon témoignage avec la parole, je la raconte avec la bouche, c'est la bouche qui fonctionne. Et dans ce domaine-là, c'est tout le corps qui raconte l'histoire de ce que Dieu a يعني fait. شنو ابشر عليك تفشير ضوء الاخبار من الخير امانه يعني سود من نظنين ملي كنخدم نوكل الهضره نهضر كسيس فاس سيما وننا كنتي تخدمت سيمي فرنت سلتسيني كيف غاد الدنيا دي سيم كوا Tout ce qui est audiovisuel, ça ne passe pas par l'intellect. Souvent, on peut le voir, par exemple, dans plusieurs récits de la Bible, où Dieu a utilisé l'expression corporelle pour parler à son peuple, parce qu'il n'écoutait pas. Par exemple, le livre d'Ézéchiel, si on le lit, c'est toute une grande partie de sa vie était silencieuse. Dieu, il explique avant, parce que le peuple ne revient pas, ne veut pas revenir, parce qu'il ne veut pas l'écouter, il a décidé de coller la langue du prophète à son palais. Donc il dit, à partir de maintenant, je vais te donner des mises en scène pour parler à mon peuple.
il y a une partie qui est assez connue dans le chapitre 4 d'Ézéchiel, où Dieu lui dit, tiens, je vais te donner une brique. Il dit, de suite, tu vas dessiner la ville de Jérusalem. Tout ça, c'est pour les prévenir de quelque chose. Il explique juste avant, il dit, c'est parce qu'ils ne m'écoutent pas, je vais te donner un autre moyen d'expression. Donc il dit, tu vas l'assiéger et tu vas l'attaquer des deux côtés. En fait, il est en train de lui dire, voilà ce qui va vous arriver si vous ne revenez pas à moi. Et dans la Bible, il y a beaucoup de ce qu'on appelle du mime juif. Dieu utilise souvent une parole accompagnée d'un geste pour dire quelque chose. L'audiovisuel. راسك كيقلك في المتهضر هكا تخدم بكره اللي جيستك Oui, oui, c'est. مرات تمسلا يض تصرب بعضي فسنيك لما انا تصدو يض خاطر نصح نكون ساعه كليرمون نحمل هذه حاجه كون الكورنا تستنى شيني خدمت ذاك كان نقول انت ولا تصحاري كان الكسب من تخيل. كيف كيف لا تانك شيني صوتي قص لهم شويه الكوميرس خاطر ديال اويز كي خلص انت كمل اول En fait, la première chose qu'il faut réaliser, que c'est le corps ne fait pas partie du péché. C'est pas mauvais parce qu'il se dégrade avec le temps. Ça ne veut pas dire qu'il est mauvais. Sinon, Jésus, il n'aurait jamais utilisé un corps. Donc et Jésus, il est resté quand même saint. Il est sans péché, malgré qu'il a un corps humain. Il a utilisé un corps humain. Donc le corps n'est pas mauvais en lui. Ce qui est mauvais, c'est ce qui alimente le corps. En fait, le corps, c'est comme un tableau d'un peintre vierge. Et ce qui, au fait, il exprime ce qu'il y a dans le cœur, les pensées et les émotions. C'est comme on dessine quelque chose, mais c'est le corps qui le rend visible. L'amour de Dieu. Mais juste, je pense نسعى الانفلونس فين نورسيك ديانات قديمة لكن الفن ضد الحرام الفن ضد الذنوب سي لا ميم شوز يتقارن في الموسيقى سي لا ميم شوز يتقارن في الميم في التياتر الوغ كو كيدمير سيدي ربي ملي خلق في كياس سيت كاباسيتي دي اكسبريمي سوا سي مسريين سوا سي فاسني سوا سي الشضح سوا الشنا سوا Donc, on est en train de tenter de justifier chaque زمان خمش تاكين ربي alors que c'est un temps de Dieu. تكشن ربي ها. خاطر ميدي يدرى كان ايزيكيال دونك خاطر صح ماشي ديال عدتنا والسيناريو اللي ما تص كوني يعني نتوحرم سي لا كولتور سي الفن سي لار نتوحر مطاس شغل نساتي لسان لا يثمرت متصادر ديالي من زعما ما باتكش مثلا كونسيرفاتوار يا وليدي تصانين مساكي ديك السفن وليدي يخدم التياتر دي لي ميزون جون يعني ولاش لي بودجي ولاش فريمون سان انتيليسان وديفلوبينا انا ياكي دونك دايرو فان دي منس نمدن ديما خصن من بعد شي نقلك ديكوفر الفن كي الفنين هان مليح لابد خدمت ديجا دي ثمرت ويديفلوبيا اي سورتو لا دغا دي لي زيغليز خاطر نتوالي كدينا كما واحد وفقه كتقول لنا خاطر نسايوت العقليه تقديم اذا بويسي ديانه تقديم نتغيلي أتيلد مسيحي وين كان أتصرحوا دار مزكيتا تتزلط تتزمض أتشنوض يا سيدي ربي ذاك كان وتشطحض وتخدم غارين نظام الوغ حتى كذا كتشوكشي وين وكلاني يكزمن تذيلين إلى عظيم سيدي ربي في كيكتيد ستاندون أكن يخدم دام واحد يشناد الستيليين ستاندون يشنو قدمي في سيدي ربي ذا السفل كشيني كيف تقدم ضايا كيدير كسيدي ربي سيماني سيدي السفل هكا كاين Et aussi de réaliser que le corps, en Kabyle, ça ne vient pas. Le corps, c'est un instrument. C'est un instrument qui nous est donné par Dieu. L'art n'appartient pas au monde, mais il appartient à Dieu. Dieu est créateur avant tout. Il nous a créés à son image. En fait, on est créateur dans le sens, on peut avoir de la créativité parce qu'on est connecté à un Père qui est créateur. À chaque fois qu'il veut chercher quelqu'un, il trouve des mille façons de parler, de différentes façons. Il est créateur en lui-même. Et nous on est à son image, donc il nous a donné cette capacité de créer, de comment présenter quelque chose différemment pour attirer, pour toucher. Pas dans le sens pour être mis en avant, mais Dieu, il est artiste. Même quand il nous parle, il utilise, quand on voit la diversité dans la Bible, comment
Jésus il parle. Il utilise la semence, il utilise l'arbre, il utilise l'eau, il utilise l'être humain, le corps humain. En fait, il a une façon très diverse comment communiquer avec nous. Et nous, Dieu nous a donné cette capacité dans l'expression corporelle, le mime, ou la danse, ou la musique et autres. Et Dieu nous l'a donné aussi pour communiquer pour lui et aussi aux autres, de sa part. يعني السيد في غريت الصوض تساوي لكن الميم خطر يعني تقرار ستيكو همث يعني سي با لو muet ça reste quand même une scène muette donc en fait l'expression muette معناتها قرض طاس زي شوف كان خطر سميت ضيت شويه نتولي شارلو صغار شارلو ونفهمش مي كنت مسلايا راه يهضر يتحري كير كلي المعنى يتسوي يتسوي الولهانه نطفاريت يعجبنا نحمليت اي بوتونس هذا شو دينا تماركين ديك طون زون طون شو نتفهم دا شو يبغى تيديني من بلا ما ديجا نزرا دا شو يبغى تخدم شو تخدم شتيني تصوت الفن كيدير في كاسيدي ربي يحكوا الانجيل تسوي لكن سوي ما كنا ونين الحاج يصفرح مليح يمكن تبغي عند الاولى هذه وتخميم افوقها يوم ننسى المسيح مازال ورافيز ديال ربي ايميسي وكن دي هضر يفد زمرضس كتيختي وكن الانسان هذه هضره في المسيح هذه هضره في الخبر الخير يعني انا تقدر سيدي ربي تسوي لكن غلا صغار ناخذ كان كلام non ده صح اخترت لي de toute façon tout ce qui est des paroles abstraites comme l'amour comme la joie, comme tout ça. Si le corps ne fonctionne pas, on ne peut pas la communiquer. Si on se dit le corps est mauvais, si on dit au corps je ne l'utilise plus, on ne peut pas communiquer l'amour de Dieu, on ne peut pas communiquer la joie, on ne peut pas communiquer aussi la tristesse. En fait, toutes les émotions sont seulement traduites ou vues seulement à travers le corps. Donc le corps, qu'on le veuille ou pas, il communique de toute façon. C'est un instrument, c'est comme un décodeur. Il a شو درنا ضايع جبيمي خاطر لا نويا مساكي تعافن وعاوقنا كما كيتقارن عافن صحالي حنا راه يسون هانديكابي يزمر الحال وسخدمنا الكور نصنا معنا ودما نصفان يعني ولاو نصفان يعني زمرنا يعني هذا فكن الحملايه كن سيدي ربي خاطر كاين السنه مثلا تيستمثينا كدير السنه وسنه محسوفه فالزمر كيسويس يزمرنا الحركه نروحن معنا رينك اكيد مقل نسول نسن اتفقد باللي ثلا الحماله يتفقنا كاسكول موسس ديجاجي نتيد تنال ولاون دايور ميد نبغيك كي خاطر تمكتا ديال بولت مثلا غير سميتها روزا انت كرسي استيلي كي شحال كيرا استقصات كي كيهضر كوس في فيسبوك ناس كتيلا باش ولا كذا الحبابه كي يعني فيسبوك انت الفيسبوك استقصات الناس اشو الانجليزي غير تروحوا ثني تروحوا غير انا الانجليزي ساين يعني وعرفتي مولانا كنت جنر تفخر ثني على ماشي ذاك كل تقوم يدينا من بعد ثني دق ليه اونديكابي ديما قلي ديال الحبس اونديكابي اول اللي كندنا ديال الحبس سني ناصب سيدي ربي ذا حنين في اللم اكيد يسو فرص الحبس خاطر سيدي ربي راك متيل الليث خاصه كاين الجساين متعوق يعني كان ثعاب لما انا الروحي ميدار ولي ميدار خاطر لو كور يعني الجثه ستيدت ثقارضت الحوايج لما انا قول وكذا خميم نقارن اكثر الحوايج هكا كي سمح لي يعني من En fait, c'est pour ça que le corps, c'est juste une expression d'une pensée. Tout commence par la pensée. Souvent, ce qu'on fait paraître, ce qu'on fait voir, c'est ce qui est dans le cœur. Si quelqu'un a des pensées de colère, de violence, le corps va seulement obéir à un principe qui est déjà dans le cœur. Et si cette parole et c'est la parole de Dieu, elle est nourrie, et ça en fait il va refléter seulement ce qui est dedans et les émotions aussi qui vont avec, parce que la pensée déclenche l'émotion en fait après elle est dessinée dans le corps. Des fois on peut montrer, on peut prétendre être bien, mais le corps dit des fois le contraire, parce que c'est la pensée qui domine. Mais ce que je veux dire, c'est quand même important, même si on n'a pas la possibilité de se mouvoir, ce qui est important, c'est le cœur. La Bible a dit, gardez votre cœur plus que toute autre chose. Exact.
تمثل جوسمو هذا ولا فيرس بيبليك كان كيقارن فغدا تداوت كتشيني عند سيقار ماشي داين كتمان سكما ونول نيك خسار ما امذان لما داين دي تفانسيس ذا الرقمات ديالها ولا كي محنتي بون تقديت نتصدر دي قال ملي افعل الماكله يعني زعما الخدمه كده هذا Mais كفول là encore, un autre verset, non, c'est de l'abondance du cœur que par la bouche. كون يتفكر نقول داين تصميم يقدر وليد زعما غادي كاين نو كذا الكومبورتمون كاين مي او فون انه الهير طاسه قلت ما كاين وتقع لي باسكو كاين او فون الهير جوست الشغل كاين يدير تا ولا تدار بلي كدا يقار سي كون يتفكر نقول زياده نقول وانيك تشور وليد تفضل مسراين بيان سو اوتوماتيكمون تفضل مسراين نعمل لي جيست دونك زميرا انا الساس الكومبورتمون نو سي نو c'est-à-dire même ça un cœur يصفى même ça un cœur bon donc même يحمي منه même تكرين نو تيلي تاعها مي الا نساو سي لا ميم شوز سيد ثاني نون خاطر الوقت دهمنا هذا تصاطس هو فانا نسون اكثر من الوقت وكني تدنحكو يقرا وينا معنا عندنا الذي البركه خاطر سيدي ربي يقرد السر يقرد الملحي مسلين لنا تصوض السريد سولون بوثمثنا تيستمثين غادي توالين يمكن وندينا يتمثل تيستمثين السوياكي يدنوض ثقارن تدويلتنا او ندير قيمه ذي هذا الخير تمني اين كان سعد كان اين كدي حكي مثلا فريد ذين متفهم ترى او اتوال متفهم خاطر زرب اللي روح نسيدي ربي كون تشجرا غادي مافان او ندي تفهم ماني كل يوم كون ويسان توكشي وين سانا كان لي دون الدلفن ماذا خياط تحدين يعني غادي توالين ركازن ولي ديسان تو وثنتجرا وثنتجثرا غادي من كان كذا الطرف اما انا نقصد لفظ سيدي ربي وكنا دي سرساف والسون دي فيك تساويل يسوي سيد الزمرم اتقدش من فلاس ستوكشي وين وين دي فكان وكن تصوضم ثغري الخبر الخير إذا وندي ضوران دي لا ظل نغالر تدويلت النظنين وندينا قيمت ذي لهنا الخير سيسمن سيناس المسيح نفور يكون إلي كون ديما ديال الفرح آمين. آمين.